سلامتنا كاب ساتلايت تلفزيون اريساتي بتاعكم كبرات تخاتلتنا نلومي 3 ميازيغ 2026 زدنا لكم زيناتات تسعيبو قربي فلماقن ارستاتو امباسي ارترا اب ليبيا 16 ارتراويان افتحوا سنيت هابتا اب بادماساوي فيدريشن سلام ناي كبري امباسادر زبل معرق تشيما منقد اير بادر اب قرب اوان برراخ جمر مخانو تحبيرو بيت مخر تግራይ صباح حدش بريزيدنت خمرص مخانو يغلጽ بريزيدنت ሶማሊያ ነበር ፋርማጆ ምርጫ አብዝ ቀርበሉ ዘሎ እዋን ሓድነት ክህሉ ጸዊዑ ጎጅል ለሑቲ የመን ኣብ ልዕሊ ኣገዳሲ ሲቪላዊ መስመር መጓዓዝያ ዒላማ ዝገበረ መጥቃዕቲ ኣካይዱ 52 መራኸብ ኢራን ኣብ ውሽጢ 72 ሰዓታት እገዳ ኣሜሪካ ብምጥሓስ ሰጊረን تمالي 29 ميازيغ 2026 اب ليبيا زركب امباسي ارترا 16 ارتراوان زيغاتات كاب مداغون ماخلات زفتحلو غنتات خمزطاطح افليطو ات امباسي اتوم ارتراوان سدتنياتات اب استفرالي ابيات ماسرتي ليبيا تتحيزوم كم زنبرو املكيتو سراحتنياتات ات امباسي ات مسرح مفتاح اكال نايتي اب وصاي زركبو ارتراوان نمدغافن مسدت استاساسرو غديات ملاش نمخابن زكايد زلو دبلوماسياو تعالتات مخانوكا انت غلطه سرعات قدفن كل ارتراوي بحد عين زيرين ادلو خمس جبرن ببزحات يوقسيو بزحات اب ليبيا زركبو ارتراويان زي سرع غعزو سدت اب تحتي اصقام خنتات ماسرتي كم اون مس مرببات زي حقاوي مسغار دق سباتن كونتروباندن استاساسرو حدقاتات حويسو كبرت بدوهتات كم زغاطموم زفلطيو سرعات قدفونا ابزي حقاوي مسغار دق سبات بمحاوراتو بسفح زعيلو منشي اتاوي مخانو صبصبات يملكتو اب غلغل اغاطاميتات ارتراويان سدتنياتات زركبوم غديات حقاوي حلوا وي مسرتاوي اغلغلوت كيرخبو ننوح اوان كسرو خلو غريام دما اب مسمرات سدت بزنقساقسو غبننياتات غجلتات مزمزا خمز بصحوم يتقاسيو امباسي ارترا اب ليبيا بزعبا خنتات توم استفتحوا والقسبات يخون ناي مملاس مدلاوات توسخ زرزر حبريتا تزيه هبقوا اب فتحاونتن ميزاناونتن غزيف ترطاره خمزلو استفرالي وهاب تريتو يغنزبو اب كلتشان اسران سلستان وزارة افريقيا امريكا تباهيلا زولز دفئت فلاميتي ارتراويت سنيت هبت اب حقافه تمرتن اغلغلوت محبرسبن بزغبرتو غوسغواسن بادماساوي فيدريشن سلام يو بي اف انترناشنال امباسادر سلام خوينا تمزيزا حقنيا سلام كابه تمرت خمس جمر زغلصت سنيت بقصالي مصاي ولدو ممهار مالت معلتاوي رهرخه متتتاون اغلغلوت مهابن مخانو اسميراتلو اب تحوت اغلغلوت زركبو محبرسبات زركبو تمهارون ملعال قصال عدلات كهلو زصوعت سنيت ممهران تمهارون محبرسبن بحبار كسرحو بمحبار معلتاوي حياونتن نخلو زحقو في تمرتن زياده رهرهون سلاماويتن عالم نمهنات كم زغبا اتحساسيبا اريسات نزرزين حلافنس تقبلتن اي كبر امباسادر زغونت ارتراويت موديل سنيت هبت اب انكو حقو سكي كتبل تفتو عوتنا سالطون دما تمنيلا منقد اير بادر اب قرب اوان كابسمرانا بستفلاليو ختماتات برراخ جمر مخانو زوصو زلو صبصبات يحبرو منقد اير بادر سودان اب قرب اوان كابنا بن كتما اسمران تشعت ختماتاتن بررا كمز جمر مخانيو تحبريتا يزتقس ات مسرح بررا ات منقد اير كابسمرانا بكيغالي اديس ابابا اسطنبول انتبه جده بور سودان ريادن جوبان كايرون كمزخونه يملكت حزب ارترا حقراو ناصنتو مستغواناصفه ناي غزا رسو منقد اير كمسرتن كوننن عبي حلمن تبغسون كم زنبرو ناي قربا تذكرو مخانو وهاب تريتو يغلصو اتن حزبن هاجرن زتقم بوليسن رأن زي بلو سرعات اسياس مستفراليو منقد ايرات سممعات غيرو كونت نبره نحقن سممعن سلازي غزا اتن منقد ايرات كقوارصا خمستغددا تعذبتي يغنزبو ابز قرب اوان سرعات اسياس مس منقد اير اثيوبيانا مسحاب متاو شعيبو كلتين هاجرات دما كتامامنا بزي مخالن اتزنبره مسرع كابنا بن زغبر زنبره برراتات هندبت كم استقارص زذكريو
መንገዲ ኣየር ባድር እውን ባህሪ ስርዓት ህግደፈ ኣብ ግምት ብምእታው ተመሳሳሊ ዕጫ ከጋጥሞ ከም ዝኽእል ገለገለ ወሃብቲ ርእይቶ ዝሃብዎ ዘለዉ ሓበሬታታት የመልክት። መንገዲ ኣየር ባድር ካብ ካርቱም ሱዳን ዝመደበሩ መንገዲ ኣየር ኮይኑ ቅድሚ ሕጂ ብመንገዲ ኣየር ሳት ዝፍለጥ ኮይኑ ንልኡኻት ሰብኣዊ ረድኤትን ቻርተር ቪኣይፒ በረራታትን ዝኸውን ኣገልግሎት ጽዕነትን ተጓዓዝትን ኣየር ዘካይድ መንገዲ ኣየር እዩ። ቀንዲ መደበሩ ድማ ኣህጉራዊ ማዕርፎ ነፈርቲ ካርቱም ምዃኑ ጸብጻባት ይሕብሩ። ፕሬዚደንት ጊዜያዊ ምምሕዳር ክልል ትግራይ ሌተናል ጀነራል ታደሰ ወረደ ቤት ምኽሪ ትግራይ ጽባሕ ዓርቢ ባሕቲ ጉንበት 2026 ሓድሽ ፕሬዚደንት ንምምራፅ መደብ ሒዙ ከም ዘሎ ኣረጋጊጹ። ብመሰረት ጸብጻባት ማዕከናት ዜና ጀነራል ታደሰ ኣባላት ቤት ምኽሪ ሎሚ 30 ሚያዝያ ዘተኦም ክዛዝሙ ጽባሕ ሓደ ጉንበት ናይ መወዳእታ ውሳነ ብምኻብ ሓድሽ ፕሬዚደንት ክመርፁ ትፅቢት ከም ዝግበር ገሊጹ። እቲ ፕሬዚደንት ወሲኹ ዝተገብረ እንተተገብረ ካብ መቐለ ክወፅእ ሓሳብ ከም ዘይብሉ ኣስሚሩ። እዚ ዝግለጽ ዘሎ ሕወሓት ነቲ ቅድሚ ኩናት ዝነበረ መሓውር ቤት ምኽሪ ናብ ንቡር ንምምላስ ኣብ ዝንቀሳቐሰሉን ጀነራል ታደሰ ድማ እዚ ጉዳይ ንውዕል ሰላም ፕሪቶርያ ዝጥሕስን ነቲ ዘሎ ስቡር ሰላም ክዘርግን ከም ዝኽእል ብምግላጽ ኣብ ዝቃወመሉን ዘሎ እዋን እዩ። እቲ ክልል ከቢድ ፖለቲካውን ጸጥታውን ብድሆታት የጋጥሞ ከም ዘሎ ዝጠቐሰ ጀነራል ታደሰ ኩናት ፍጹም ኣየድልን ከም ክልል ኮነ ከም ሃገር እውን ዝጠቅም ኣይኮነን ብምባል ዳግማይ ናብ ግጭት ምእታው ከም ዘየድሊ ኣጠንቂቑ። ወሲኹ ድማ ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ዋላ እኳ ፖለቲካዊ ክትዕ እንተሃለዎ ስርሑ ከም ዝቕጽል ብምግላጽ ኣብ ዝህሉ ኩነታት ወግዓዊ ምትሕልላፍ ስልጣን ክካየድ ከም ዘይክእል ኣመልኪቱ። ነዚ ጉዳይ ንምፍታሕ ክብል ፌደራላዊ ምትእትታው ከም ዘይጸውዕ እውን ሓቢሩ። ኣብ ትግራይ ሓያል ቁጠባውን ሰብኣውን ጸቕጥታት ይርአ ከም ዘሎ ዘንጸባረቐ ጀነራል ታደሰ ዘይተኸፍለ ደሞዝ ሕፅረት ነዳድን ባጀትን ከምኡውን ጻዕርታት መስርሕ ዳግመ ህንፀትን ሓዊሱ ኣብቲ ክልል ኣጋጢሙ ዘሎ ናይ ምምዝባልን ግዝኣታዊ ሓድነት ምምላስ ጉዳያትን ንምፍታሕ ኩናት ዘይኮነስ ዘተ ምክያድ ከም ዘድሊ ኣስሚሩሉ። ፕሬዚደንት ሶማልያ ነበር መሐመድ ዓብዱላሂ ፋርማጆ ሃገሩ ንመስርሕ ምርጫ ኣብ ትዳለወሉ ዘላ እዋን ሃገራዊ ሓድነትን ዝሓየለ ዲሞክራሲያዊ ትካላትን ክዝህሉ ጸዊዑ። ፖለቲካዊ ምርግጋእ ካብ ውልቃዊ ወይ ድማ ውድባዊ ረብሓታት ቀዳምነት ክወሃቦ ከም ዘለዎ ድማ ኣተሓሳሲቡ። ፋርማጆ ኣብ ዝቐረበ እዋን ምስ ጋዜጠኛ ሱሌማን ሓሺ ኣብ ዝገበሮ ቃለ መሕተት ንፖለቲካዊ መጻኢ ሶማልያ ኣብ ክንዲ ኣብ መንጎ ፖለቲካውያን ተዋሳእቲ ዝግበር ውድድር ዘይኮነስ ፈተነ ትካላዊ ጽንዓት ምዃኑ ብምግላጽ ኣብዚ መብዛሕትኡ ግዜ ብወጥርን ዘይርጉጽነትን ዝፍለጥ እዋን ምትእስሳር ኣገዳሲ ምዃኑ ኣስሚሩሉ። ንሱ ሶማልያ ንኻልእ ኣገዳሲ ምዕራፍ ምርጫ ኣብ ትቀራረበሉ ዘላ እዋን ኮይኑ ዝሓለፉ መስራሓት ብተደጋጋሚ ኣብ ልዕሊ ማዕቀፋት ምርጫ ጸጥታዊ ብድሆታትን ተወዳደርቲ ብዝህብዎ ፖለቲካዊ ክስታትን ብዝፍጠር ዘይምርድዳእ ዝልለ ምዃኑ ይገልጽ። እቲ ፕሬዚደንት ነበር ካብ ስልጣኑ ካብ ዝወርድ ንድሓር ኣብ ሃገራዊ ዘተ ንጡፍ ተዋሳኢ ኮይኑ ጸኒሑ መብዛሕትኡ ግዜ ንጽገናታት ህንጸት መንግስትን ጻዕርታት ሃገራዊ ዕርቅን ይጣበቕ። ቀንዲ መልእኽቲ ፋርማጆ ኣብ ውሽጣዊ ቀዳምነታት ብፍላይ ድማ ኣብ ተሓዋሲ እዋን ምርጫ ትካላዊ ምርግጋእ ምሕላው ኣድላይነት ዘተኮረ ኮይኑ ይቕጽል ኣሎ። ፖለቲካዊ መልክዕ ሶማልያ ጸጥታዊ ስግኣታት ዝምድናታት ፌደራልን ግዝኣታትን ክትዓት ጽገና ምርጫን ሓዊሱ ዝተሓላለኸ ብድሆታት ኮይኑ ይቕጽል ኣሎ። እዚ መግለፂ ፋርማጆ ብዛዕባ ኣንፈት ዲሞክራሲያዊ መስርሕ ሶማልያ ዝካየድ ዘሎ ዝርርባት ዝውስኽ ኮይኑ እታ ሃገር መሓውራት ምሕደራ ንምድልዳልን ሃገራዊ ምትእስሳር ንምዕቃብን ኣብ ትጭዕረሉ ዘላ እዋን ዘጋጥማ ዘሎ ዕድላትን ብድሆታትን ዘንጸባርቕ እዩ። ዕጡቃት ሕቲ የመን ዳግማይነትን ኣውራጃታት ማሪብን ኣልባይዳን ዘራኽብ ቀንዲ ጽርግያ ነታዊ ብዝፀዓና ሰብ ኣልቦ ነፈርቲ ተጠቒሞም መጥቃዕቲ ከም ዝፈጸሙ ጸብጻብ የመን ኦንላይን ይሕብር። ኣብቲ ሓደ ካብቶም ኣገዳሲ ሲቪላዊ መስመራት ዝኾነ ጽርግያ ዕላማ ዝገበረ መጥቃዕቲ ክካየድ ኣብ ሒደት መዓልታት ኣፈላላይ ንኻልኣይ ግዜ ምዃኑ ተገሊጹ። እቲ ዳሕራዋይ መጥቃዕቲ ኣብ ደቡባዊ ማሪብ ኣብ ዝርከብ ከባቢ ኣልባላቕ ኣልሻሪቕ ንመሰረተ ልምዓት መጓዓዝያ ዝሃሰየ ኮይኑ ሓንቲ ዓባይ ናይ ጽዕነት መኪና ተሃሪማ ኣብ መስመር መጓዓዝያ ምድንጓያት ክፈጥር ከም ዝኸኣለ ወተሃደራዊ ምንጭታት ይሕብሩ። እዚ መጥቃዕቲ ኣካል ናይቲ ኣብ ሰነ 2024 ዳግማይ ካብ ዝኽፈት ንድሓር ኣብቲ ጽርግያ ዝካየድ ዘሎ ተደጋጋሚ መጥቃዕቲ ሕቲ ሓደ እዩ። እቲ መስመር ወሳኒ ሰብኣዊ መስመር መጓዓዝያ ኮይኑ ኣብ መንጎ ክልቲአን ኣውራጃታት ሲቪላዊ ምንቅስቓሳት ኣቃሊሉ ምጽንሑ ጸብጻባት ይሕብሩ። እዚ ዝተሓደሰ መጥቃዕትታት ድሕነት ተጓዓዝቲ ኣብ ሓደጋ ዘእቱን ሰብኣዊ ቅልውላዊ የመን ዘጋድድን ምዃኑ ተንተንቲ ይገልጹ።
52 مراكب إيران أبوشتي 72 ساعات أمريكا قبل علمايات إيران زنبرتو أجرا بمتحس كم السجرة كساعة مال المشات زنبرة مرداتا مكتتال ساتلايت بمتكاس تبتاب مع كنزينا فارس إيران يحبر اتن مراقب 30 حد ندادن 20 حد دمانا يتعنتن كما زخونا تبتاب ميدل ايست مونيتر يملكت ازف السامزي ب 28 لكاتيت كتشان 26 اب منغو ايران امريكان اسرائيل كونات مجمارو صعيبو مصاببو خرموز بسرعه حلوه اسلاموي ثوره ايران دحر معصاوي يزغطم زلو بشمونت ميازيا بمنغونينت باكستان استبصح غيزاوي سممع تقصيدو مبالوكا انتهلوه وطرغن تغاديديو زقصل زلو دونالد ترامب توسخ زته خصع زكايد ات مسرح عرق خناوح مخانو كان تغلص اب اسلام اباد اب استخايد زررب غنا زጭበት فرخ خركبو خمزي كاله يغلص ات قولتات اب تزوبا زقصل زلو زي مرغغان اب عالماوي قرب ندادن دحنت بحرن زرق زلو عبي صلوان زغلحيو كبرات تخاتلتنا نلوم زبلنا يوم زيناتنا ازوم كتكاتلوم زصناحكم يمسخون يروم صباح بخال اوت زيناتنا خساب نراقب سسنايو نمنيلكم